بسم الله الرحمن الرحيم. هذه قصيدة رد على قصيدة القطري اللي يقول البيت بيت الله ما هو بيت سلمان. نسمع سنين القرد والقرد زنان، غدت به الجيعة بعد خاب ظنه، ما عندنا لك موز يا خصف الإنسان، لو زن أبو زنة 80 زنة. نسمع سنين القرد والقرد زنان، غدت به الجيعة بعد خاب ظنه، ما عندنا لك موز يا خصف الإنسان، لو زن أبو زنة 80 زنة. والبيت بيت الله ودونك حيلان، سلمان وعياله وشعبه حمنه، راعي الشهامة والمروة والإحسان، الطيبات بطيبهن قدمنه، نسل القروم اللي على المجد سلطان، يوم إن شيخك باع بيه وشنه، من أجل حرمة صير البشت فستان، وبعض النساء قرارهن يفرضنه، لا صار واشباه الرجاجيل غربان، أحسن يحط المكيجة ويتحنى، ولا انت بكف لخالد العز يا فلان، ولا انت بكف لخالد العز يا فلان، اللي مذريكم بفضله ومنه، هذا ولد فيصل وفيصل قضاشان، أعداه قبل الأصدقاء يعرفنه، راعى الفعول اللي يترجح بالأوزان، من ثقلها الأوزان ما تازننه، وجده إمام المجد معروف الإيمان، عبد العزيز اللي حماكم بقنه، وقطر بلدنا أهلها أهل وإخوان، نعرف عوايدهم ولا فيه ظنه، الله ينصرهم على كل خوان، اللي قلب لحماه ظهر المجنة، ظنوه حامي دار ولياه عزان، يبغى أحد يحماه يلعن مطنه، طاح بيدين الفرس وذناب الأخوان، والترك اللي عقلوها يدنه، طاح بيدين الفرس وذناب الأخوان، والترك اللي عقلوها يدنه، مثل الذي مخشوش في خشمه لسان، بيدين عدوانه وهم يسحبنه، غصبا عليه يصير منذل ومنهان، وانت تشوف ولا يقظتك المهنة، يا قرد زن وعادة القرد زنان، ما حد درابك لو تزن 1000 زنة. سعد بن جبر الجحدلي، والسلام عليكم ورحمة الله وبركاته.